ودا رہے عمران خان، کیا کرے؟ عمران خان ہݨ ایویں دھرکے ودا۔ عمران ایویں دھرکے ودا۔ ہاں، تو ہݨ عمران خان آپ آکھیا جیڑھے ویلے او ووٹ کیتے نے، آپ آکھیا کہ میݙے چند بندے، جیڑھے اٹھ بندے ہن، انہاں رشوت گھدی ہے، میکوں پتہ ہے پیا۔ بھئی گھدی ہے نے، او نواز شریف رشوت نہیں گھدی، او پیسے لٹی چائی ویندے، رشوت والے کوں توں کیوں نہیں پکڑیندا، اوں کوں کیوں نہیں کڈھدا؟ انہیں کوں میں پکڑے نہ کڈھدا تاں میݙی حکومت ویندی ہے۔ حکومت کوں تکڑا کیتی، بھئی بے ایمانی والیاں کوں نہیں پکڑنا۔ نہیں کوئی نہ پکڑنا۔ اچھا بھائی۔ ہاں بس۔ سارے ہکو جیہے۔ تیکوں عمران خان the phone آ ونڄے، توں کمبدا ودا ہو؟ نہ، نہ، میکوں آ ونڄے، میں نہیں عمران خان بھلی خود فون کیتے توں۔ آپ کرے، بھاویں جیڑھا کجھ کرے، میں عمران خان کوں وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو؟ اللہ کریسی تساں ٹھیک ہوسو۔ موسم ٻہوں وی آئی پی بݨیا کھڑے، 30 ڈگری سینٹی گریڈ ٹمپریچر ݙسیندا پئے۔ بادل گجدے ودن، ٹردے ودن، پھردے ودن، کالیاں گھٹائیاں، ٹھڈیاں ہوائیاں۔ دعا کریسو بارش آوے۔ میکوں ہک دوست فون کیتی پیا ڈیرہ غازی خان کنے کہ بارش اتنی شدید ہوندی پئی ہے، تگڑے تھی کھڑو۔ ہݨ اتھاں میکوں وی کݨیاں چند محسوس تھیندیاں پن۔ اللہ کرے خیر خوشی دی بارش ہووے۔ اچھا، جیڑھا معاشرتی رویے ہن نا، انہیں کوں اگر ݙیکھوں تو الارمنگ صورتحال ہے۔ او ایویں کہ عید آلے ݙوجھے ݙینہوار دی اطلاع ہے، اسلام آباد کنوں ݙو ٻال، ہک 12 سال دا، ہک 6 سال دا، جیڑھے آپس دے سکے بھرا ہن، اسلام آباد ہک گھر دے وچ کم کریندے ہن۔ انہیں بیچاریاں کوں ظاہر ہے بکھ لڳی ہوسی، انہیں فریج کھول کے کھانا چا کھادے۔ گھر آلیں انہاں دے اتے اتنا تشدد کیتے کہ ہک ٻال شہید تھی ڳئے، ہک ٻال حالی تک زندگی موت دی کشمکش اچ ہسپتال اچ پئے تھیا۔ ݙوجھی اطلاع کراچی چوں آئی ہے کہ خاتون جیڑھی پرائیویٹ سکول دے کچن اچ ملازمہ ہئی، کم کریندی ہے اور انہیں رہائش ݙتی ہوئی ہے، اتھیں رہندی ہئی، شوہر سمیت اور چھی ٻچیں سمیت۔ شوہر دے نال مکان دی تبدیلی دے معاملے دے اتے چپ کلیش تھئی ہے، جھیڑا تھئے۔ شوہر صاحب نے اٹھی کے اوندی ہک ڄنگھ ہی کپ گھدی ہے، ٻانہہ ہی کپ گھدی ہے، ولا اونکوں دیگ دے وچ پھسا کریں تلو بھا ٻال کھڑائی ہس۔ جیڑھے ویلے کوئی اندھا تھئے، اوں ویلے 70% او خاتون جل چکی ہئی۔ اے ہݨ پتہ نہیں دیگ اچ پکاوݨ کیا آئی ہئی۔ اصل دے وچ اے معاشرتی ناہمواریاں ہن، جنہیں دے باعث اے ایسے واقعات جنم گھندن کہ انسان کنوں حیوان بݨݨ اچ دیر نہیں لڳدی۔ جیڑھی غربت ہے نا، او ہک شاعر نے آکھیا کہ لوکی مفتا موت توں ݙردن، غربت موت توں گھٹ ہے کیا؟ اے غربت ہے جیڑھی ہک ٻہوں وݙی بلا ہے۔ گھر دے وچ بجلی نہ ہوسی، ٹینشن کنوں نندر نہ ہوسی، سکون پورا نہ ہوسی، انسان چڑچڑا تھیا ودا ہوسی۔ کوئی چیز دی ضرورت ہے، او گھنݨ دی سکت کائنی، وسائل کائنی، انسان ڈپریشن دا شکار تھی ویسی۔ اڄ کل بندے ایویں ودن، بالکل انہاں دے نال احتیاط نال ڳالھ ہی کرݨی پوندی ہے، سوچ سمجھ تے الاوݨا وی پوندے۔ تے انسان کوں درندہ بݨݨ دے وچ انہیں چیزاں دا میں سمجھینداں کہ بڑا کردار ہے۔ تے ٹرو پھرو، ݙیکھو بھالو، جیڑھے ویلے کہیں نال ٻہو، بڑی احتیاط کرݨ دی ضرورت ہے اڄ کل خاص کر، کیونکہ انسان ٻہوں وݙے ڈپریشن دے وچ ودن تھئے تے کیا پتہ کہیں ویلے کیا تھی ونڄے۔ اڄ ڈیرہ غازی خان دے وچ سردار عمران خان دا جلسہ وی ہے، ٻہوں سارے لوک ڳئن۔ ہک دوست میکوں وی فون کریندا رہ ڳئے، او نیوݨ چاہندا ہا میکوں، لیکن میں کنوں فون اوندا مس تھی ڳئے۔ ہݨ ݙیکھوں اپݨے بارش ݙاڈھی تھیندی ہے یا عمران خان ݙاڈھا تھیندے۔ اللہ کرے خیر خوشی نال جلسہ تھی ونڄے۔ باقی جیڑھا ہے، موسم دے متعلق جیویں میں ریکویسٹ کیتی ہے، دعا منگݨی ہے، اچھی بارش آوے، خیر دی بارش آوے۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں آسانیاں نصیب کرے اور آسانیاں خلق خدا اچ ونڈݨ دی توفیق ݙیوے۔ میکوں اڳلی ویڈیو تک اجازت ݙیسو۔ اللہ حافظ۔